بابا بقى بقى. Ozan. Abrûka dilbixwîn bajarê Zaxwe hecê kêrên wî weke hemî deva xirbe bûne wêne dilbixwîn. Xelkê Zaxwe gelek gelek hez dilbixwînî dikin. Cameraman. Ook is goed. Kan ik het aan? تليفونات كان كان. I'm not healing to have to very much. Not to know she. سعدي كده. نجو من احتیاج کردم. Para que você da kadar gel. Ya da. Harra. مبروك استثنائي. بس ايده ايده ايده. Tamam. ويلي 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 كدري كوما يعفيني ها كوما كي كجمرة بكشي فرال بلاش فرال بلاش فرال بلاش بكشي. Are are. عجلك شميتي خوك شنو ما شاء الله طرف شرف. ذي كاميرا ذي كاميرا. كيما اما ور بدري ما بلا خلاص. كيما كاميرا كاميرا كاني كاميرا. اوكي. Söyle bir şey hoş gibi gider. Türkiye işte, Türkiye bir şey biliyorum. Ben kendisi pek bundan frau. Kürtçe bilmiyor musun? Biliyorum. Ben je Kürt? Yok Türk. Türk. Die kameraman. Oké, is goed. Kom ik het aan? Are. خدي معينات تمام. عجلك شميتي خوك شنو بس اره اه ما شاء الله قرب شراتين. ذي كاميرا. يلا دي يلا دي. تمام. اما ما بلا خلاص. كيما كاميرا كاميرا كاني كاميرا. اوكي. دي سعدي دي. لا بقى بيرة يا بيرة. دي قبل بيرة بقى. كربة لا ولا بقى. أخيرا کاری مدن کار در کرد کار در خلاص کار در کرد کار در کرد کار کرد. البخين عم تورقي بنجيكا كلا بلا بتشيت وقتي خلاص بلا تصريف. كاميرا كاكيش كشمانه. تمام. بس ايوه بس بلا بتشيت قلنا خلاص. نقر شو نقر. Bir doğrandan mı dört kere çıkıyor? Nasıl Söyle bir şey hoş gibi gel. Türkiye işte, Türkiye bir şey Biliyorum. Kan you speak my Frau? Kürtçe bilmiyor musun? Biliyorum biliyorum. Ben de Kürt, Ha, yok yok Türk. Türk. Die Kameravan. Okay, ist gut. Komm, ich geht auch noch. Zeyden بگیرین نورمال بگیرین سر جهان بیجا تمام بگیرین بگیرین تمام آقاش کرم آور. باشه تمام جهاز روداوی خراب. شباب ريبك شباب ريبك ريبك شباب.